اومدیم شنبه بازار و بازار ماهی فروشان لنگرود تا آخر ولاگ با ما همراه. آقا دریایی میخوای بیا آقا دریایی آقا. چالیم نیست. این قرمه سبزی قبلا قایق میروند. سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در شنبه بازار شهر زیبای لنگرود. امروز شنبه 15 آذر ماه و ساعت حدود 10 صبح. بازار هفتگی در لنگرود در روزهای شنبه، چهارشنبه و جمعه در دو مکان مجزا برگزار میشه. این بازار که به بازار پل خشتی یا خشتی خورد بازار معروفه در مرکز شهر و بخش دیگر در پارک بازار در نزدیکی پارک فرج برگزار میشه. البته مکان جدید این بازار هم کمی از پل خشتی فاصله گرفته و نمیدونم بهش چی میگم. قبلا ولاگی دیگری از همین بازار در نزدیکی پل خشتی قرار دادیم. همچنین در صورت علاقه میتونید به پلیلیست شهر لنگرود مراجعه کنید تا ولاگی از پارک بازار و بازار روزهای جمعه لنگرود هم در اون پیدا کنید. البته لینکش رو براتون در قسمت توضیحات همین ویدیو قرار دادم. در این ولاگ ما در این بازار که محصولات محلی عرضه شده توسط روستاییان در اون پررنگ‌تره و بخش بازار ماهی فروشان سر خواهیم زد. پس تا آخر ولاگ با ما همراه باشید. لنگرود هم از شهرهای شرق گیلانه که در همسایگی شهرهای رودسر، املش، لاهیجان و البته آستانه اشرفی قرار داره. اگر به گیلان و گیلانگردی و بازارهای محلیش علاقه دارید حتما ما رو سابسکرایب کنید. لایک، کامنت و حمایت هم فراموش نشه. پلیلیست شهر لنگرود ما پر از ولاگ‌های قشنگ از این شهر زیباست. امیدوارم که از این بازار زیبای پاییزی هم لذت ببرید.
پیاز 25 سو. Ya, bu moruz da. Piyoz 70. Turcu 70. میوه ورقه میوه ورقه ورقه Ve 90. Ama maşallah. Adam oldu. نه شنبه و چهارشنبه هیچ کسی چی نگو شنبه و چهارشنبه هیچ کسی چی نگوید فقط خودم گفتم Hem de yolun sanki. چه gerek kabra Boş sipariş verin. Yok maya arzu maya Demir şey. ne maya taze arzu یه دونه عادی باشه
موتور لا چلی موی بابا سلام آبجی خوبی جلسه اول خوبه؟ انا خانه موز یه دور یه بابا بودم موز بگم بگم کامسون داره 50 سلام آقا دست این ساری در اینجا باید جمع نکنم والا کار دیگه چرا جمع کنم؟ اینستان از ما جمع کنم چه تازه لیموی تازه سلام سلام بازار ماهی فروشان جدا سلام باید اشکالم سلام خیلی ممنون قربان شما ممنون بازو کردم دیرو بالا بارو خیلی عالی بود دیرو بالا بارو همچه رازی اون چهارشنبه بار خیلی عالی کرد خیلی تمام خوشناشه بخوریم پلاستیک با آیدی نبود نارنگی، پرتقال نارنگ، پرتقال شیرین به او چیرده پرتقال تازه چیرده اینجاست تازه گیره دونه نده
این هم کنوس یا ازگیل، منو چی میگیم بهش؟ ما میگیم کنوس. این نارنج. گاری خوش. آخر بازار. اینم تروب خوشمزه. اینم زیتون. این 200. اینجا قیمتاش نوشته 200. 220. 240. آقا ما از همه ارزنده مو شما بس شما هم 250. این امسالت بدون هسته 300. نمیدونم چیکار دارم میکنم. من که چالیم نیست میدونم یه سیل بیاد همه رو میبره. من تو این فصل حالا باز بارو نمیبره. این پل خشت این برم ببینین. بریم تو بازار. کفال کیلو چند دادی؟ 450 اونم 200. اینم کپور پرورشیه. کیلوی چانسه تو مایسی بیرم دارم میگی کیلو هم آخری کیلوی چانسه مایسی پیک سری بیرم نه مایلوی بادم آقا تو باز بگید با همه سلام. همه چی 300 بهش بگو. این ماهی چیه؟ کپور. اینا ماهی کپار. چنده کپار؟ 150. کیلوی 150. یه دونه؟ دونی اینا که زنده. دونه 150. اینا کپور همه چی 300 همه چی 300 همه چی. همشون بهش بگو زنده ماهی است. سوپ. اینا بهش بگو زنده است. همه چی 300. این ماهی سوپ ها؟ چند سوپ؟ دونی 130. دونه 130. بهش بگو. اینم آموره. اینم کپور همه چی 300. دست شما دارم. اینم همه شو. سلام. اینم کولی. این کولی یا کلومت؟ چند کیلی؟ 150. اینم کفال بچه. کیلوی چنده؟ همه 200 تومان همه 200. این همه 200 تومان، اونم همه 200. دست شما دارم.
قیمت میتونم ها خاصی 350 میگیرم چای میتونم های فیلم بگیریم حالا اینم فیتو پا اینم ماهی سفید سفید کیلو چنده اون؟ ماه سفیده این دونه چند نمیدونم این دونه 750 اون بزرگا چی؟ 1,500 1,500 نه همین نره ها؟ آره نه همین نره اینجا مشون خال داره نه نه دستی از باید کنم نه دست شما داره این ماهی این بیهد بال بال اینا کولی هست کولی کلی چنده؟ کولی کلی چنده جی؟ ایشون دونه 25 تومن 20 تومن آب دونی 25 این کولی هست ها؟ راست شما داره ایشون دونه 50 تومن 40 اینم دونی 50 اینم دونه 40 تومن 35 ماهی را باقی بوده کنه خانشون دریایی یارا کبال دریا بده ماشبی کبال سرال بدم آقا کبال سرال خریدی کبال دریا خریدی ماهی داری 150 تومن جالب همه من ماهی دیدم داری پرورش 150 تومن آقا 150 بودم عجیب پنیر رو دارستم داره محلی 250 اینا فیتو پا ماهی فراوان پول کم اینم کپور اینم اردک ماهی ماهی شتاب اینم غزل زنده غزل کیلو چند آجی؟ یه 480 آنجا دارن چوب میزنن به میرسه راست شما دارم پره خوشگل ماهی سفید پره بله ماهی سمک ماهی سفید حالا کلی 150 بیا دیگه از این هم بگیر دیگه گرفتم داشت درست شده الان فیلم بگیریم اینیم بس کن راه دور نیومدی این بغل ماهی ماهی سفید این چیه؟ چند کیلی؟ کیلی 500 فیلی شده راست شما دارم اینم بکتا حالا 100 تومن عربی اینجا کبابی 30 تومن
اینجا چون خودکار و پرنده ممنوعه میفروشه نمیشه فیلم گرفت، دعوا میشه. قبلا تجربه دعوا داشتم، نمیذارم فیلم بگیریم. من خودکار چوب میزنم. نکنی کار والله نکنی کار بلال نکن چه مای فروش هم Ama kaç pas o ne? هم سبزی سرخ کرده پرچون. آقای زبان نون بده در جای نون تو من آقای زبان نون بده این قرمه سبزی، این ترشه باش، این نارنج هم دارد. این قرمه سبزی آماده شده، این ترشه باش، این هم مرغ ترش بخیر. چند کیلویی؟ کیلویی 300 کیلویی 300 دارد. سبزی هم همه چی دارد. سبزی هم شما دارد. این چوچاقه، این هم خالی باش یا کوکوتو، اون هم دارد. این بالا این هم زرشک تازه. کیلوی چنده؟ 500. کیلوی 500. هم دور میدون به کبوترهای تای بازار معروف. امام داداش اسمشو نمیدونم، حسین هست. حسین جای موتور از این ماهی فروشون جگر اسم خوره اینجا جگر سلام علیکم. سلام پنجه کیلو می‌کنیم.
مغازه است دل و جگر و روده و همه شده اولیو و همه جدا جدا سیرات شیرکل سطحی صاف کرده که مغازش اونوره خفه میکنه در اینجا سید اینجا چایی بخوری با این ویو ما چایی بخوریم با این ویو قبلا قایق میروندن ها اینقدر خدا بود حالا چمپاله بس میشد به اینجا اینم پایین پل این سقف‌ها رو سافالیا خیلی خوشه یه توضیح بدم قبلا شنبه بازار از اینجا بود بودن پل خشتی بازار الان رفته اونور پل شما اون فیلم رو دیدی الان اونور پله دیگه کنارش نیست شاید تو کدام توضیحات یادم بره بگم همین توضیح ماهی فروش هم که اینجاست نزدیک پل اینم پل خشتی با این ویو این نیفتاده به این فیلم رو همین پوستی بیا خیکی بشه باید خوشیجات و زیتون ماریس جاتون خالی چای بزنیم داره پل کشتی با این ویو خستگی در داره جای همگی واقعا خالی این پل کشتی